السلام علیکم میرے پیارے دوستو، میں ہاں تہاݙا سرائیکی بھرا فیاض احمد۔ دوستو، کل 2 ستمبر دی رات عشاء دے ٹائم چھاپری والا دے اندر کجھ ڈکیتیں نے حملہ کیتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں؟ میݙا ناں ثناء اللہ ہے بھائی جان۔ اچھا، ثناء اللہ بھائی، کل واردات تھئی ہے، تساں کجھ ایندے بارے ݙسا سڳدے ہو؟ ہاں بھیا، بالکل ݙسا سڳدے ہیں بھائی۔ جو استاد گودے میکوں آکھے ونڄ کھیر چا آ، استاد سرور دے ہوٹل اݙو سامݨے۔ اݙو کھیر چاوݨ میں جوں ہی میں نکلدا پیا، میں ترائے بندے ایویں آ کے پہلے ایویں جوں ہی کھڑن کلاش دا بولٹ مار گھدے نے۔ ایویں آکھے ہینڈز اپ، جیڑھا نکھتا انہیں میں ݙے ݙیساں۔ اچھا۔ اساں ہتھ اتے کر گھدے نے، ولا ترائے ݙٹھے تے ٻئے آ ڳئے۔ اوندے بعد جوں ہی چھی آئن، ہک پسٹل والا اندروں آئے پیا، شانی دے پنج ایویں کھنڈے ڳئے۔ صحیح ہے۔ کوئی ایں دکان پہ پیٹھا ڳئے، کوئی اوں دکان پہ پیٹھا ڳئے، ولا پچھدے رہ ڳئے، سامان سامان نکالو۔ اساں کہتا ساݙے کے کشے کائنی سامان سامان۔ ساݙے ہتھ ایہ ݙیہدا پئے، اساں ایویں کھڑے ہیں۔ بالکل۔ ولا اݙے ہونڈے دے ڳئے، ہونڈے دے کہندے چابی کتھاں ہے؟ ساݙے کے چابی سابی کائنی، ساکوں پتہ کائنی اے کیندا ہے۔ ونڄ اساں تے ہونڈے کوں ݙو فائر مار ݙتے نے، لاک کوں۔ اچھا۔ جوں ہی لاک کوں فائر مارے، اتھوں نکھتے اتھاں ہونڈا کھڑا سائیڈ کے۔ اتھوں آ کے، ہاں، ہونڈا نال جو ستار دا ہونڈا کھڑا، ستار مستوئی دا۔ اچھا۔ اوں ہونڈے کوں چھک کے اتھیں آن کے ایویں کھڑا ݙتے نے، ولا سٹور دے ولے ڳئے۔ صحیح۔ سٹور والے کوں صاف کیتے نے، سارے کوں صاف کرے نے، ہونڈا چھکیندے ویندے، پچھے سارے کول ٹوٹل مستوئی آ ڳئے نے۔ وعلیکم السلام جی۔ سر، تساں اے ݙساؤ، کل کیا واقعہ پیش آئے؟ کتنے بندے ہن تہاݙا؟ سر، چھی بندے ہن۔ اچھا۔ ہاں، چھی بندے ہن، پر او کیا ہن، اݙو پر او کے دکاناں لٹیندے ہن۔ صحیح ہے۔ یا ولا اتھوں دکاناں لٹیندے ہن، ولا اتھاں ہن سٹور لٹی نے۔ ولا سٹور توں ہے نا، اݙے سامݨے ہونڈا کھڑا، اوکوں فائر مارے نے میٹر اچ، ہونڈا چھکی ڳئے۔ ولا حسنین دی دکان لٹی نے، اݙے 15 موبائل چاتے نے، اوندا گلا لٹی ڳئے۔ یا ولا ایویں سدھا ڳئے اڳوں ہوٹل تے، ابھی تے، اے غفار والی ہوٹل تے، اتھاں ڳئے، اتھوں ہی لٹے نے، پچھے اتے فائر مارے نے، نکھتے ڳئے۔ اچھا، تہاݙے کول آئے گاڑی لٹی نے سچ؟ نہ، میں، میݙے سوتر دی آئی۔ میں پچھے 125 آ؟ جی، 125 آ۔ تقریباً کتنی 125 لٹے نے؟ ترے 125 لٹے نے۔ اچھا، ترے 125۔ لٹے ودے ہن، ݙو اتھے ہی لٹے نے۔ جی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ تو کجھ، کتنا پیسے ہیں تہاݙے؟ 27,000 روپیہ۔ 27,000؟ جی ہاں، موبائل ہے ہی۔ اچھا۔ شناسی کارڈ ہے، بٹوا ہے، سارے کجھ ہے۔ تقریباً کیڑھا ٹائم آ؟ 7:40 ہے میں۔ 7:40 مطلب عشاء the time آ؟ ہاں۔ اچھا، کوئی گاڑیاں شاڑیاں کھسے نے؟ ݙو ہونڈے ہن۔ جی۔ ایویں 30، 20، 25 موبائل ہن۔ صحیح ہے۔ ایویں ہک بندہ میݙے وانگر آئے، میں ٹردا پھردا۔ جی۔ اوندے ݙو موبائل ہن۔ ولا جیڑھے اوندے سٹور دے اڳوں جیڑھے کھڑے ہن نا، ہاں۔ سارے کوں لٹیندے۔ اچھا، کجھ تفصیل نال ساکوں ݙسو، مطلب کتھوں کولوں آئن بندے، کتنی بندے ہن، کجھ ݙسا سڳدے ہو؟ اوں والے میں کہنا میں۔ اچھا، میں اے بندے ایݙو پوادھے کولوں آئن؟ او والے پانے، میں مسجد تک ڳئے نا، ابھی مسجد نہیں۔ جی۔ او تک ڳئے، ولا ولے ہن پچھوں۔ صحیح ہے۔ او اللہ، ولا واپسی ول کے نا سٹور دے اڳوں آئن۔ ٹھیک ہے۔ ولا ٹرانسفارمر دے نال کھڑے رہ ڳئے۔ ایݙے اوݙے دھرک ڳئے، علیحدے تھی ڳئے۔ ٹھیک ہے۔ ونڈیندے رہ ڳئے نا، کئی ہن تے، کئی ہن تے۔ ولا ہی زیادہ تھی ڳئے نا استاد اصلے کولوں۔ ہاں۔ یعنی میں ہک ٻئے کولوں مریج نہ ونڄوں۔ اچھا، بندے کتنے ہن تقریباً، پتہ ہے کجھ؟ چھی ہن۔ چھی بندے ہن۔ کتنے گاڑیاں تے ہن؟ ݙو ہونڈے ہن، ترے ترے ٻیٹھے ہن۔ اچھا، تہاݙے کولوں 27,000 روپیہ چاتے نے؟ جی۔ اتھیں پمپ تے تساں کھڑے ہوئے؟ نہ، سٹور تے۔ سٹور تے، حفیظ میڈیکل سٹور تے۔ جی۔ چھابری بالا دی عوام دا اے آکھݨ ہے کہ مہربانی کر کے وزیر اعلیٰ عثمان بزدار کوں گزارش ہے کہ ساݙے چھابری بالا دا اے مسئلہ حل کیتا ونڄے۔ اتھاں روز بروز 125 ساݙے کولوں کھس گھندن، ساݙے پیسے وی چا گھندن، ساݙے موبائل چا گھندن، کوئی پولیس کارروائی نہیں کریندی۔ بس موقع تے آندی ہے، اپݨا رپٹ درج کر کے ویندی ہے، تے ولا پچھدی نہیں۔ اساں ٻہوں ہی پریشان ہیں۔ کوئی نہ کوئی ساݙا اے مسئلہ ضرور حل کیتا ونڄے۔ ایس ایچ او صاحب کوں وی گزارش ہے، ڈی پی او صاحب کوں وی گزارش ہے، مہربانی کر کے چھابری بالا دا مسئلہ حل کیتا ونڄے۔ فیاض احمد کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔